السلام عليكم، مرحبا بكم كل في غير سيما باك. درس اليوم هو سيكسيون بلان دان سوليد، اخر درس في عام 2. دونك نبداو بيه. من قبل ما نبداو نحكيو على لي فورمول نتاعو، نحكيو نشوفو لي فورم اللي عندنا ونشوفو لي فوليوم نتاعهم كيفاش نجمو نحسبوهم. دونك اول حاجه هنا عندي بريزم اللي هو ابوبخي هكايا. نخرجو نعاود نفسخو هنا فوالا. اوبس يشبه هذا. الوغ ناخذ واحد هكا كولي، نحطو بالضبط لوط هكا ابخي، من بعد نربطهم زوز، هيدا نربطو بهذا وهذا نربطو بهذا وهذا نربطو بهذا. اوكي ابخي هكا معناها. باش نشوفو هنا عندي هذي ا هذي بي والوتور هذي اش. دونك هنا سي تخي سامبل، ديما هي على باز ديما كي تكون معناها فورمولا هذي تكون هكا. دونك هذايا عندي الباز بي فوا اش. دونك شنو معناها باز؟ الباز اللي هي هذي سيرفاس تاع الباز هذي فوا اش فوا لوتور. دونك دون نوتر كا اللي هو هذي ا وهذي بي اللي هي نقالا ان دومي ا فوا بي فوا اش. علاش؟ على خاطر بي هذي سيرفاس هي باش تجيني او فيت تريونجل ولا ريكتونجل. دونك هنا AB معناها كاين هو شطر مستطيل، سي بور سا حطيت ان دومي A فوا B. باهي، دونك اللي من بعد يجيني توا هنا بيراميد اللي هو حسب تقريب نصوروه نصب لي غرا نقول واه بيراميد دو واحد هكا عندو باز نتاعو مستطيلة باغ اكزومبل. اوبس واحد هكا مكانش عندي هكا. الوغ هكا بعد هكا بعد هكا فوالا، عندي مستطيل او عندي بيراميد اخر يجي هكا. دونك هكا هكا كيف كيف عندي مستطيل اخر ولا بيراميد اخر نقصد. نفسخ اللي ما نسقلوش، نجيبو ثم الزوز على جنب ونواصلو مع بعض. دونك فما حتى زاد بيراميد انا نسميه بيراميد، الباز نتاعو هذا مستطيل مثلث. الوغ هذي هكا، دونك هذي هكا وهذي هكا، وإلا زاد عندو ريكتونجل معناها تريونجل ريكتونجل اللي هو هكا اللي هو هكا اللي هو هكا. باه، وإلا زاد حتى دورة. نحسبو في الدورة. ألوغ فوالا، دونك أوكي باش يجي نحسب تقريبا كي هذا، غادي نسميها كرد. وأما أنا الكل عندهم فرد قاعدة نسميهم كلهم بيراميد، هذاك علاش، جوست الباز اللي هي تتبدل. ألوغ الفورمول تقول أن تيير بي فوا أش كالعادة. دونك أنا عندي أن تيير زايدة بي فوا أش. نبداو بالأش خاطر هي أسهل وحدة. الأش نعملها بالأحمر أشاك فوا، اللي هي باش تكون تخرج من السومي تهبط ديريكت للباس، تخرج من السومي تهبط ديريكت للباس، تخرج من السومي تهبط ديريكت للباس، تخرج كيف كيف هنا من السومي تمشي ديريكت للباس. بعدين مش واضحة بيدي نحاول نصور لهنا، وهذي تخرج من السومي تهبط ديريكت للباس. وهنا اللي نربحو ديما تجي هنا ريكتونجل هنا. اوكي دونك هنا 90 درجة، هنا ديريكت 90 درجة على الباس، 90 درجة 90 درجة كيف كيف هنا 90 درجة. دونك هذي اش هذي اش هذي اش وهذي اش وهذي اش. دونك سي بون. الوغ توقعت لي البي اللي باش ناخذ كل اخرى، ناخذ باغ اكزومبل الازرق، نشوفو البي اشاك فوا هنا شنو الباز اي هي السيرفاس هذي. هنا الكام تاعي سهله، هذي ا وهذي بي. دونك البي تاعي هنا تكون ا فوا بي. دونك هنا ريكتونجل ولا مربع سامحني هو ا، دونك كلهم عنده ا. دونك هنا البي تاعو باش تكون ا فوا ا اللي هي ا او كاري. داكور. دونك هنا عندي تريونغ كيلكونك مي مش في كيفاش ا فوا بي فوا سي. داكور. دونك هنا القاعده نتاعو اللي هي تقول لك ان دومي ا فوا اش ا، والا ان دومي بي فوا اش بي.
تخافش مش فاسهاش معناها بي و اش بي وهنا سي فوا اش سي اش معناها فايت هو هذا اللي قلقني هذا اش اش معناها اش بي اش معناها اش سي شنو معناها اللي هي بون ا و بي و سي واضحين دونك باغ اكزومبل ناخذ الاولى هنا عندي ان دومي فوا ا هي واضحين توا اش ا شكون اش ا هي فيت ال لوتور عكس ا معناها تكون مقابله ا وتجي هنا بيربونديكولار على ا دونك اللي هي لهنا هذه تكون لازم تكون بيربونديكولار على ا وهي ديستونس اللي هي دونك هذه اش ا كيف كيف بالنسبه اش بي تخرج من البوان هذا تجي لهنا كيف كيف ال سي تخرج من البوان هذا وتجي لل سي فوالا دونك طبعا نكمل نرجع للي بعده دونك انا باش يكون عندي هذه ا باغ اكزومبل هذه بي دونك هذه بي بتاعي سهله بيسكو هي ريكتانجل داكور دونك انا عندي ان دومي ا فوا بي اوكي هنا نسحق كان ار دونك هذه البي بتاعي باش يكون بي ار كاري اوكي دونك هذه ار هذه الغيوم من المنا فوالا باهي بعد هنا هذا الكل نتصور نكونوا حاضرين توا باش نتعداو لين بعدو وفات مازلت لنا السفير السفير هي نحاول نصورها بون هنا المشكل شي اللي هي نحكيو على 3D وانا قاعد نصور على حاجات في 2 ديمونسيون اوكي احنا نسحقو 3 ديمونسيون الوغ اما نحاول كوميم الوغ تجيني هكا بعد وهكا حسب تقريب فوالا نعرفش ولا كان سيحا ولا حاسيلو هي كورة معنا يلي مشاك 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 قلبي سايدي باهي كيفاش نعمل دونك نعمل هكا حاسيلو قاعد يتفهم فيا انتوما جوست قاعد ورا حلو هكا حلو باهي بادون هنا عندي كيف كيف الكورة عندو غيون هذا هي السونتر بتاعو تخرج توصل لهنا باغ اكزومبل بو امبورت لوين تجي لهنا باغ اكزومبل هذه هي R تتسمى سميها R بالكبير دا كله دونك هذيك عنده فوليوم تاعو اللي هي ايتيغالا 4 تيير بي R او كوب داكور هذا هو سايدي فوالا دونك قلنا على السيرفاس نتاع السيركل سي بون دونك نورمالمون اون اي بون نجم نتعداو اللي بعده فوالا فما حاجه نحب نقول لكم اللي قبيل حكينا على الكود هكا و هكا قلنا اللي هذي يقال في يقال انتير بي فو اش والبي متاعو بيسكو هو سيركل دونك انتير بي ار او كاري فو اش اوكي دونك هذي الفوليوم توا نحكيو على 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 الار متاعو على السيرفاس فما سيرفاس لاتيرال وفما سيرفاس نتاع البي هذا سامحني السيركل هذا دونك نسميها ا هي باش تكون السيرفاس لاتيرال اللي هي P fois R fois A, je connais A, et il y a heavy. Maintenant, le maintenant. Voilà, normalement, la rire de la hammer, je te fais un acteur. Il dit que A, mais. Il dit que la surface latérale, ou quand il y a la surface entière ou le col, il y a un heavy, ou il y a un loot, le cercle, donc on est plus de, voilà. De pi fois R, il y a la surface F. طبعا عشان اذا كان نحكي نحسب الار الناس الوحيد هنا تقول بيس هذا بي ار كاري كيف كيف هذه ار فوالا هذا هو باه توا باش نشوفو توا كيشنو يصيرو في لي سيكسيون عندي دونك هنا نيرو باغ اكزومبل بيراميد هكا سامبل شوية بعد السومي تاعي هكايا اوكي كملنا من هكا كل شيء دونك نقولوا هي باغ اكزومبل هذه ا هذه بي ولوتور هذيك تعرفوها 90 درجة غادي وهذه اش فوالا طب نجي نعمل سيكسيون كيما نقولوا باش ناخذ منشار اوكي ناخذ كل واحد نجي ناخذ منشار ونعمل مقص اوبس قصه هنا دونك جي موست قصه هنا اوكي شنو معناها ماهيش واضحة برشا برشا دونك نحاول نكون كرياتيف شوية باش نوضحها الو باش تكون هاكا معناها فوالا
دونك هنايا كاين نحبش نكبر هذه دونك ناخذها هنايا نكبرها كاين هكا كيف ولا عندي بيراميد اخر اما اصغر من هذاك اوكي هكا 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 tout en sachant que pyramide الاول اللي هو الازرق هذا كيما نحاول باش نفسر اكثر حاجه الوغ اذا هكا اذا هكا فوالا اذا هذا مفهوم من الاول كان عندنا الازرق اللي هو هذا من بعد عملنا قصه وليت عندنا الاحمر هذا اللي هو صغير اوكي وشاك فوا ديما نحبوا نقارنوا ما بيناتهم دونك هنا لي كوب ولا لي سيكسيون يصيروا في كل شيء كاين باش نعملوا سيكسيون هنا في بيراميد اوبشن في بيراميد صغير كاين باش نعملوا فما سيلاندر اللي ما حكيناش عليه وي سيلاندر ما حكيناش عليه هذا سيلاندر نقولوا ذا يدور نتيجه هكا ok donc hack voilà hack voilà kif kif des volumes tiers c'est b fois h donc le base fois l'auteur ou le base c'est pi enfin pi r carré al khatrou doula cercle lié des r fois h d'accord donc quand normalement j'en avais donc tu vois qu'une kif kif est une amoureuse section نجي ناخذ الاحمر من شان تاعي كالعاده باش نعمل سيكسيون هنا كيف كيف تولي عندي سيلاندر ما اصغر داكورد دونك انا جوست لازمكم ايماجيناسيون وهنا باش نفهموا اكثر تاعك ناخذ الاكسرسيس نعملوه مع بعض حضرت واحد الوغ فوالا هكا نفسخو هنا اوبس اوبس Alors, coller, voilà, on dit l'exercice à partir. Alors, exercice numéro 3, derrière les 6 points, j'ai mis deux voiles. On considère un cône de révolution tel que le rayon de sa base est R égale à 9. Donc, on a bien compris que le rayon est égal à 9. Donc, R est égal à 9. C'est très simple. Mais, et la longueur de sa génératrice SA est égale à 15. Okay, donc, R est égal à 15. Maintenant, je préfère en savoir la rahi. خاطر كيف ما تقول بيزا ما نمسش الاوريجينال الوغ نعاود هذي هكا وهذي هكا قلنا اللي ار ايتيغال 9 هذيك 9 وهذي ايغال 15 هذي اس وهذي بوان دي ا وهذي بوان او دونك واضحة اه دونك او ا ايتيغال ار ايتيغال 9 اس ا ايتيغال 15 j'ai un centimètre mais calculer la hauteur du cône donc on va calculer l'hauteur ici il y a un petit peu comme ça ouais on a l'hauteur ça va être cool on est perpendiculaire à la surface voilà à la base ok donc on est un petit h on est qui joue fou h je me dis voilà non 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 donc ok صراحة فسخت اوكي سي با غراف جوست حبيت نقلب حبيت نقلب الوغ دونك عندي ا بو بري هكايا الوغ دونك ناخذ لي بوان تاعي جو بونس نعرف نعمل تخيل وحدي الوغ عندي هنا او عندي هنا ا هنا عندي اس عندي هذي 15 وهذي عندي 9 هذي اس ماهيش 5 باهي دونك هذيا اش نحب ندبرها هنا نشوفو بيتاغور هنا واضحة برشا دونك عندي هنا اس ا au carré est égal à SO au carré plus AO au carré. Donc SA au carré, donc on a un H et SO, donc on est H au carré est égal à AO et R, donc SA au carré moins R au carré. Donc on a la H, donc il y a racine carré, SA au carré, il y a SA 15 au carré, moins 9 au carré. Donc on est, puis on a la calculette. Normalement 12. Alors 15 fois 15, moins 81, 9 fois 9, 81, 144 égale à 12. Racine 144,
j'ai le bois de calculatrice, la rama est égale à 12 cm. Okay? Donc, ta bonne H est égale à 12. Okay. Donc, d'ailleurs, H est égale à 12. C'est bon et merci. Alors, calculer le volume du cône. Je vais faire un zinak, je vais faire le volume de H, c'est le barcha. Bien sûr, ça coule le H. Donc, V est égal à 1 tiers B fois H. Alors que la base est un cercle. Alors, donc, on est 1 tiers pi r carré fois h. Donc, dans ce cas, j'ai r, le cube, il a le la r. Ok, donc on est juste 1 tiers fois pi fois r au carré, donc 9 au carré fois 12. Donc, on est là, j'ai une calculette, on joue fonctionne, je ne dis pas. Alors, 81, 9 au carré, 81 fois 12 sur 3. Ok. Donc, on dit 324 pi. Donc, on entend 3,14. Voilà, calculette. Et normalement, c'est la fois 3,14. Soit, dès que vous voyez des colos. Je pense qu'on entend ça là. 3,14. Alors, on dit 81 fois 12 fois 3,14. Ça sur 3. Voilà, soit tu peux appliquer là, voilà, tu as 324 pi centimètres, et le bel comme occupe, volume, dima occupe. Ben, donc c'est bon. Donc, tu as à 4 cm de son sommet, on sectionne le cône par un plan parallèle à sa base. C'est très important, parallèle à sa base. Donc, on dit R, cercle R, à 4 cm. Donc, tu as là, 4 cm, ou on a le colo. 12, donc il est prêt à 8. Mais déterminer l'aire de la section obtenue. Donc, section obtenue, d'ailleurs, l'aire par laquelle d'où la série est. Ok, donc on est j'ai une racine. On dit d'avoir une roue de l'arbre ou la blazer à peu près. Ok, d'où la m'tenir ça ou l'année. Ok, donc je fous l'air m'tenir. Il y a un peu de A égale à R, ça roule à la série et R. R fois pi r carré, donc r carré fois pi. Voilà, voilà. Donc il n'y a qu'un pi معروفة, il n'y a qu'un r, r صغرونة. Qui veut faire la même chose? On شوفوا ش عندي. عندي لا hauteur كبيرة, عندي hauteur صغرونة, on a cette ni r هذه. Ok, je m'en je m'explique. Alors, شوفوا l'ahmar هنا. L'ahmar هنا عندي إذا يقولنا 9 ou l'auteur. قلنا خلنا نصور في هذه ou l'auteur. وهذه 12. اوكي توا نحكيو على حاجه مصغره اللي هي هذه 4 وهذه ناقص 2 فيت دونك هنا باش نعملو ريغل دو 3 اوكي اش معناها كي يبدا عندي انا لوزيون نتاعي 12 دونك عندي الريون نتاعي 9 اما كي يبدا عندي 4 لوتور الريون نتاعي قداش فوالا دونك سي سيت كيسيون كيل فو سوبوزي بور ديتيرميني لا فالور دو ريون الو دونك انا عندي des petits r bien sûr, donc r petit r, il y a dit heavy fi heavy 9 fois 4 sur 12, donc dis-moi les diagonales fait bravo sur la valeur restante, donc on est 36 sur 12, donc on tient, oups, évidemment 3, donc est égal à 3 cm, bam de bon à 3 cm, donc on est 3 au carré fois pi, donc on est 9 pi. Voilà, quelque chose qui est à ce centimètres au carré. Allez, au carré, à la surface. Surface, dis-moi, au carré. Alors, calculer l'aire latérale du petit cône. Donc, à qui il y a le cône avec. Kif kif, donc, je vais le cône avec. J'ai un Pythagore. Ou un out. Mara ora, règle du 3. D'accord, donc, on a dit l'auteur MTI 12. Ou on dit SA MTI, on a 15. طبعا عندنا سؤال كي يبدا عندي 4 لهنا قداش يبدا عندي لوتور هذيك دونك دون سو كا باش نعرفو نزول نشوفو كان صحيحة ولا لا الوغ ندخل نفسخ منفسخش بقى نبداو بالبيتاغور قلنا هذيك 3 قلنا هذيك 4 دونك نحب على هذي نسميها باغ اكزومبل بوتيتا الوغ 1 au carré égale à 4 au carré plus 3 au carré. Donc A est égal à racine de 16
plus 9, il y a 25. Donc 1 est égal à 5. Donc A est égal à 5. Tao. Narjou. Andi hauteur MTI 8, 12. Andi SAMTI 15. Voilà. Donc il y a un petit quand la quille fait couleur proportionnelle, la cache de la fille avec. Qui va en dire arbre à ta voix d'ailleurs? Qu'est-ce qu'il va en dire? Donc, on est sur un qui va en dire 12, on a tout la côté 15, on a tenu arbre. Qu'est-ce qu'il va en dire petit à? Ok, donc j'en ai dit, il y a la hédi. Et c'est très important que la flash ou l'arbre joue tachet bras ou la fourmade verticalement. Ok, alors dis-moi, t'as déjà hauteur. Donc il est rayon tacht rayon, surface tacht surface, volume tacht volume, les unes en de même nature. Alors 15 fois 4 sur 12 moins 12, alors 15 fois 4 60, voilà, sur 12 5 normalement, voilà. Parfait, est égal à 5. Donc, je vais calculer l'erreur latérale du petit cône. Voilà. Donc, on est d'abord là, latéral. Ok. Allez, je fais accepter Heli. Allez, je accepte le SA. Alors, quand on dit l'erreur latérale, elle est pi fois R fois A. Donc, on va d'abord le cône. Elle est A égale à 5. Donc, on est une chute est égal à pi fois R égale à 3 fois 5. Donc égal à 15 pi centimètres au carré. Ben, on veut recouvrir le tronc du cône par un tissu. Calculer l'aire du tissu nécessaire. Donc on veut recouvrir le tronc du cône par un tissu. Donc le cas, ça m'a l'air, voilà. اوكي حسب ما فهمت بعد ما قصينا هذاك دونك ولات عندي حسب تقريب هكا انفصل نقول شنو انا فهمت دونك عندي هذا بعد عندي هذا وتوا باش نعمل هذه وهذه. Voilà, tu as un diac, puisque faut qu'on ait une haine, on chale à la roche. Ben, je calme. Tu as un hub, il y a un tronc. On veut recouvrir le tronc du cône par un tissu. Calculer l'air du tissu nécessaire. On va supposer que je n'ai pas de. Donc on dirait surface latérale plus surface heavy plus surface heavy. Voilà. Donc au le haja, je vais calculer l'azraq اللي هي باش تكون نتاع الكل الا نتاع latéral هو هذا. OK, donc autrement dit هو هذا باش يكون نتاع الكل هو هذا الا نتاع الصغرون اللي هو الفوقاني. اوكي دونك اذا لي زوج حسب ليهم الفوق الوغ شنو يصير هنا الوغ عندي ال ا ايتيغال بي ار فوا دونك ار كبيره فوا ا كبيره نسميها بون ا كبيره عندي هنا دونك حتي اس ا نحكي على اس ا هذيك الوغ دونك عندي موان بعد بي ار صغرونه و ا صغرونه دونك نحط بي انت بارونتيز on dit R fois SA moins petit r fois A. Alors pi est égal à R, elle est à 9, SA à 9 fois 15, moins 3 fois 5, moins 15 alors. Et donc, calculette, on dit 9 fois 15, moins 15, 120. 120. Pi centimètre carré. C'est-à-dire que c'est le blazer. Tant que je n'ai pas le blazer, il est déjà assez bien.
هيا هذه مشكلة مش واضحة. A est égal à r, pi, r carré pi r carré, donc 3 au carré fois pi est égal à 9 pi au carré, pi, 9 pi centimètre carré. Autant le fourrani héli est d'acquis de la semaine, donc c'est d'acquis r pi r carré pi est égal à 9 au carré fois pi, et l'héa est égal à 81 fois pi centimètre carré. Donc tu as la somme ta héli plus héli plus héli. نيخو سيرفاس نتاع هذاك الكل. اوكي ان شاء الله نكون هكايا فهمي الترون دخلني بعض الترون فيت اون في ريكوفري لو ترون دو كون بار ان تيسو والا كاين يقصد بيه ترون هذاك هاو هنا حسبته كاين يقصد بيه كاين على سيرفاس لاتيرال هكا هاو هنا حسبته وكاين يقصد بيه ترون كاين لو ثاني راني هنا حسبته معناها وضحت برشا ليكزارسيس هذاك. فوالا اليوم عام سنين كملنا بلي فيديو ان شاء الله مربوحه الناس الكل ونتقابلوا عام الجاي في دوزيام اني وان شاء الله نبداو على بكري.